ما شاء الله. مشاور مجھے گوتے مکھے دوستن فرماش کیا فرماش دیدار مری اویس ابرو فقیر کمدار برڑو عاشق ابرے جی فرماشا نکلا عارس راجپوت جي فرمائش آهي باو امالا ابرو نادر ابري جي فرمائش آهي عمران ابري جي فرمائش آهي نارون نکو میں مروے سا میڈا تیج سوا بیا کیرے نارہ سکسا تکر دھار سجر سڑوے سنگے دے جرے अख्या विच नाडे अंधेरे जिगरी सोलंगिया के तू दुख देसी में दुवार सा हो करा ले खे तेन निकेड़ी ترجمة نانسي قنقر